BBC تግርኛ ዜናን እዋናዊ ሓበሬታን ሒዙ ሕጂ ይጅምራሎ። ዝኸበርኩም ሰማዕትና ንፈነውና ክትከታተሉ ብኽብሪ ንዕድመኩም። عنا خبركم سمعتي راديو BBC نعلت عربية حستوتات أواديدنا لنا أب تجراي صوتاو عمتات في تصوملو زبل تصاب أزوي كم زشقلا فليتي وكيل حبرات هاجرات قليتام أوكسفام أب تجراي بزلو تدراربتي تجمعات مليونات نحسم حدقا كم زتساطحو أفليتوم سبعو دقاف ندست بمنجست بكل منهم كابعر من العالي بزهنا مقنيات انت زي كوينو منجست سبعو حاجز نمبصح ندهريت زبللو زي لن قبل علي جوار محمد زركوم تخصصتي كابس أروع 10 تخصصات أتم شدشتك قارصو توسينو علتاوي حاسر تزيناتاتون كنا قربينا كتكتاتلونا أقدمنا نقدم أب تجراي أب مقالة حويسو كبيت صوتاو عمت يفتسم كم زلو زقلتو تبصابات أزيوم كم زشقالوا فليتي وكيل حبرات هاجرات أب قدايات نايتوم أب قجتات زفتسم صوتاو عمتات قليصا حيلتات منجست إيجابيا بعسران شمونتن حدار كل تشحن عسران نختما مقالة كم زتقطات أرواي فلت براميلا باتن تمالي أبزهابتو مجلسي سبات أبالات سدرابيتوم كقاسسو بحيلي قددو كم زلون وتهدرات بتغمي أجديدوم صوتاو ركبي فتسمو ألو زبل كستات كم بصحان حبيرة أب مقالة لعل قطر زلو صوتاو عمتات تفتسيبهم زبل كسلو كتبل زحبرت براميلا طلبات مكلا خلط انسن مرمرة بصوتاو ركب زم حلالفو حماماتن حاندبت كم زوسخة نتكالات عنا بمتقاس قليصا بتوسخي أب تخلل أب زركبا معسكر سدتنياتات أب العلدك أنستيون قلعتن زفتسم صوتاو عمت زقلتو تبصابات كم زبصحوا زقلتت اتافليت الأخ كل موجنات كابت تكبار كقطبون علم لخاو حق كخبرون ون تصويعا أبز قداي سلطان منجست إثيوبيا رئيتون كابونا زقبرنا يوزعري أي سمرن أبز حلف سومون أب تجراي جبنات كينات تفتي مكون كم زخل حبرة أوروبا سكفت وجالت نيرو سبعت بسنك بهروم يقتلوا كم زلون صوتوا عمت آتفت أم كم زلون زقلت أبصاباتي وصحو كم زلو حلف قدات وزأيت حبرة جوزيف بوريل أب زوج أو مجلسي تغيسيو بهر مسار زقبر جونز قتلتات سفيح زمتا صوتوا عمت إريتراوين سدتنياتات بأسكداد نبحاجرهم مملاسن تخلو جبنات كيناتن كم زتفتسمو زقلتو نحد حدوم زقادو صبصاباتي بصحنا له بموال أبايتا زلو كونتات كينو وشتاوي ناي حقن سرعتن سرحيتي قبل أتنقو نيرو قدم منستر أبي أحمد قبل علم رحت تجراي زخونو أمرارها وحد زوصد السقوم تمخبار حق مخانو بمقلاص بربعة حدار كل تشحن عسران أب تجراي بأقار النفرتن زتحجزه وتهدراو سقوم تخوصد كم زجمرة يذكر دحري حد ورحد ما اتمنجست زوصد السقوم تخمزبك عن كم زتعوتن وكان تجلت هو حتجن قالسو أنصار وررتي زبلهم حيلتات مخانون كم زقصلون يحبر بمخانو دما أبز تفلالي كبابيتات تجراي اتوكينات أتصل كم زلو يجلز أب تجراي زتولع كينات عسلم بتان لبدا كورونا فيروس توسخو مليونات نحسهم حدقا كم زتساطحو أوكسفام زتبخاله فلوت عالم لخاو زي منجستا ود بافليتو ولا كوا بمليونات قطرو نبرت تجراي حصوص حجز انتد اليوم ناب تجراي رديت نمبصح كسب حزي مجدتات كم زتعصو أوكسفام لوم معلتي أبزوصو مجلسي حبيرو أخليلو صقاي أب كرواجزه أب دوبن معرابن تجراي كمون أب مداوبتي سمينا محران جم كم زكايدز جلسة أوكسفام ولا كوا اتخينات أب ورح حدار قدم مولع جميرو حزبي بسنة مجبي ساقن تنبر بسنك تجون سجنا اتخونتات كم زخفة عمل كتوم دايركتور أوكسفام إثيوبيا جز هاي كبده سلستيوم قتل تزبالو قنصي لو تخونتات أيرن كورونا فيروسن نمليونات نبرت تجراي نحدقا ساتي حمل لويلو اتخينات أب جزء عود سلستول لعدما بزحات زراتهم كأتو كم زي كالو أوكسفام حبيرو أب دوب تجراي زركبو سدرا كاب تخينات هيوتهم نمدحان جز رحريحهم ناب كبابي زركبو كوشتاتن دوراتن كم زهادمون بنيشتي مجبن ماين هيوتهم كم زدحانون ن أوكسفام جليسهم يوم ناب مربتهم استملسوا دما جز نبرتهم نعانيو وي تزميتو رخيبهم
ሓረስታይ ትግራይ ኣይተ ተስፋይ ጌታቸው ንኦክስፋም ኣብዝሃቦ ቃል ናተይ ሓዊሱ እኽልና ተቃጺሉ እዩ 1.5 ቶን ዝግመት እኽሊ ሲኢና ን7 ስድራይ ናይ 10 ወርሒ ቀለብ ምኾነ ነይሩ ኢሉ ቅድምት ጎንፂ ልዕሊ 1 ሚልዮን ህዝቢ ብረድኤት ሲናበሩ ከም ዝነበሩ ዘዘኻኸረት ትካል ልዕሊ 600,000 ነበርቲ ትግራይ ብጥሜት ይብድሁ ከም ዝነበሩ ኣብ ዘውፅኦ መግለጺ ሓቢሩሎ ኣብዚ ሕዝዋን ድማ 4.5 ሚልዮን ህዝቢ ህጹጽ ሰብኣዊ ሓገዝ ከም ዘድልዮ ሕቡራት ሃገራትን ሰመዝ ትክልልን ሓቢሮም ኣለዉ እቲ ጎንፂ ጥዕና ትምህርትን ቀረማይን ዝኣመሰሉ መሰረታዊ ህዝባዊ ኣገልግሎት ከም ዘፍረሰ ዝሓበረ ኦክስፋም ደቂ ኣንስትዮን ኣጓላትን ማይ ንምምፃእን ናይ ስድረን ጠለብ ንምምላእን ነዊሕ ርሕቀት ከም ዝጓዓዛ ገሊጹ እዚ ድማ ብሰንኪት ዘሎ ኩነታት ንድሕንነተን ውሑስ ከም ዘይኮነ ሓቢሩ ካብዚ ብተወሳኺ ሰራሕተኛታት ትካላት መንግስቲ ንኣስታት 3 ወርሕ መሃያ ስለ ዘይተኸፈሉ ምስቲ ዘሎ ጸገም ጸጥታን ለበዳ ኮሮና ቫይረስን ናብሮም ከቢድ ከም ዝኾኖምን ሰባት ብሰንኪ ዘሎ ክቡር ዋጋ መሰረታዊ ሸቐጣት ክዕድጉ ከም ዘይከኣሉን ገሊጹ ብሰንኪት ዝካየድ ዘሎ ውግእ ጸገም ጸጥታ መራኸብታት ምድስካሎምን ቢሮክራሲያዊ መሰናኽልን ትካላት ረድኤት ናብ ትግራይ ክበጽሓ ከም ዘይከኣላ ኦክስፋም ኣብ መግለጺኡ ኣፍሊጡሎም ኮሚሽነር ኮሚሽን ኣመራርሓ ብሄራዊ ስግኣት ሓደጋ ኣቶ ምትኩ ካሳ ትማሊ ኣብ ዝሃቦ መግለጺ ኣብ ትግራይ ቁጽሪ ሰብኣዊ ሓገዝ ዘድልዮም ሰባት 4.5 ሚልዮን ዘይኮነ 2.5 ሚልዮን እዩ ኢሉ ነይሩ ፈጻሚ ስራሕ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ዶክተር ሙሉ ነጋ ቦገኑ ሰብኣዊ ሓገዝ ከም ዘይበጽሕ ተገይሩ ዝጽብጸብ ዘሎ ፖለቲካዊ ረብሓ ንምርካብ ስለ ዝድለ እዩ ኢሉሎ ሰብኣዊ ድጋፍ እንዲሰጥ በመንግስት በኩል ምንም ካብ ዓቕሚ ንላዕሊ ብዝኾነ ምክንያት እንተዘይ ኮይኑ መንግስቲ ሰብኣዊ ሓገዝ ንምብጻሕ ንድሕሪት ዝብለሉ ግዜ የለን ግን ድማ እዚ ፖለቲካዊ ረብሓ ክረኽቡ ዝደልዩ ሚድያታት ስለ ዘለው ዝንቡዕ ሓበሬታ ይሕልፉለው መንግስቲ ነዚ ወተሓደራዊ ስርሒት ክጅምር እንከሎ ኣትሒዙ ሰብኣዊ ሓገዝ ከም ዘድሊ ሰባት ክመዛበሉ ከም ዝኽእሉ ኣብ ግምት ኣእትዩ እዩ ስለዚ እቲ ስራሕ ቀደም እውን ዝነበረ እዩ ማለት እዩ ተጀምሯል ማለት ነው ፕሬዚደንት ጆ ባይደን ናብ ልዕሊ ዜጋታት ኤሪትራ ዝርከቦም 13 ሃገራት ብምምሕዳር ትራምፕ ተነቢሩ ዝጸንሐ እገታታት ቪዛ ሰሪዙ ተስፋ ዓለም ኣርኣያ ተወሰኸ ኣለዎ ሓደ ካብቶም ሓድሽ ፕሬዝደንት ኣሜሪካ ጆ ባይደን ዝቀየሮም ውሳነታት ትራምፕ እቲ ኣብ ልዕሊ ዝበዝሑ ኣመንቲ ምስልምና ዜጋታት ዘለወን ሃገራት ዝተገብረ ናይ ቪዛ እገዳታት እዩ ንዘለና ክብሪ በቲ ዘይርትዓዊ ናብ ኣሜሪካ ዝግበር ናይ መገሻ እገዳታት ክንትክኦ ኣይንደልኒና ይብል ፕሬዝደንት ባይደን ናብቲ ብ20 ጥሪ ዘውፅኦ ሓድሽ ኣዋጅ እቲ ብ9645 ከምኡውን 9983 ዝፍለጥ ኣዋጃት እገዳ ኢሚግሬሽን ትራምፕ ንኤርትራ ሶማሊያ ሱዳን በርማ ኢራን ኪርጊስታን ሊቢያ ናይጄሪያ ሰሜን ኮሪያ ሶሪያ ታንዛኒያ ቬኔዙዌላን የመንን ዝምልከት ነይሩ ጆ ባይደን ንክልቲኡ ኣዋጃት ትራምፕ በመፍራስ ዜጋታት ናይተን ሃገራት ከም ሰቦም ቪዛታት ክሓቱ ከም ዝኽእሉ ኣውጅሎም ክፍሊ ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ብዘሳልጦ ሕቶታት ቪዛ ዜጋታት ናይተን ሃገራት እቲ ኣብ ልዕሊኦም ተነቢሩ ዝነበረ ፈላላይ እገዳ ብግምት ከእቱ ከም ዘይብሉን ብድሕሪ እዚ ሓድሽ ሕጊ ብዘቕርቦ ቅጥዕታት ጥራይ ከም ዝምዘን ክገብር ተኣዚዙሎም እቲ ኣብ መጀመርታ 2020 ኣብ ልዕሊ ተን ሃገራት ዝተኣወጀ እገዳ ዘለወን ናይ ጸጥታ ሓበሬታ ናይ ምክፋል መለክዒታ ስለዘየማልኣ ከም ዝተወስደ ሰመዝ ምምሕዳር ትራምፕ ገሊጾም ነይሮም ፕሬዝደንት ጆ ባይደን ስልጣን ኣብ ዝተረከበሉ መዓልቲ ንቐንዲ ኣዋጃት ፕሬዝደንት ነበር ዶናልድ ትራምፕ ብፌርምኡ ሰሪዝዎም ኣሎ በዚ መሰረት ኣሜሪካ ውድብ ጥዕና ዓለም ንዝነበረ ኣባልነትን ኣበርክቶን ናብ ቀደሙ ክመልሶን ከሎ ናብቲ ኣብ ፓሪስ ተበፅሐ ውዕል ክሊማዊ ለውጢ ንምምላስ እውን ኣዋጅ ብኣዋጅ ኣፍሪስሎም ዝኸበርኩም ሰማዕትና ሓጸርቲ ዜናታት ክነቕርብ ኣብ ልዕሊ ጃዋር መሐመድ ዝርከቦም 24 ተኸሰስቲ ካብ ዝቐረቡ 10 ክስታት እቶም 6 ክቋረጹ ሎሚ 22 ጥሪ 2021 ዝውዓለ መጋባእያ ቤት ፍርዲ ወሲኑ እቶም ኣብ ቀይዲ ዝርከቡ ክሱሳት ድሕሪ ኣብ መወዳእታ ወርሒ ሰነ 2019 ዘጋጠመ ቅትለት ፍሉጥ ስነ ጥበባዊ ሓጫሉ ሁንዴሳ ዝሰዓበ ኣማኢት ሰባት ዝተቐትልሉ ንዓቢኦም ተኣሲሮም ጃዋርን ብጾቱን ብገበናት ሽበራ ምጥፍፋእ ቴሌኮም ከምኡውን መጥሓስ ሕጊ ምምሕዳርን መቆጽጻርን ኣጽዋር ዝብሉ ቀንዲ ካብቶም ዝቐረብሎም ክስታት እዮም ኣብ ኤርትራ ተወሰኽቲ 27 ሰባት ብኮሮና ቫይረስ ከም ዝተለኽፉ ሚኒስትሪ ጥዕና ሓቢሩ እቶም ሎሚ መርመራ ዝተገብረሎም ዜጋታት ኣብ ኣስመራን መንደፈራን ተወሺቦም ዝጸንሑ እዮም ክሳብ ሎሚ ኣብቲ ሃገር ቁጽሪ ዝተለኽፉ 1940 በፂሑሎም
ኣብ ምዕራብ ኣፍሪቃ ዞባ ሳሕል ተፈጢሩ ናይ ዘሎ ጸጥታው ጸገም ልዕሊ 2 ሚልዮን ሰባት ከም ዝተፈናቀሉ ሕብራት ሃገራት ኣፍሊጡ ኣብ ቡርኪና ፋሶ ጫድ ሚሊን ኒጀርን እስላማውያን ዕጡቃት ብዝፍጽሞ መጥቃዕታት ኣብ መንጎ ማሕበረሰብ ብዝለዓል ግጭት ብኣሽሓዝ ቁጽር ሰባት ከም ዝሞቱ ይፍለጥ ኣብ ገለ ከባቢታት ሃገራት ኤውሮጳ ብሰንኪ ሕጽረት ቀረብ ክታበት ከም ዝተቋረጸ ተገሊጹ ጀርመን ጣልያንን ፖላንድን እቲ ክጥቀማሉ ዝጸንሓት ወሳኺ ክታበት ፋይዘር ባዮቴክን ክበጽሐን ስለ ዘይከኣለ ምድንጓይን ምቁራጽን ከም ዘስዓበ ጸብጻባት ሓቢሮም حدش بريزيدنت أمريكا جو بايدن متن استحت دمو سرحتنياتات فدرالو منغستي كبابيلو بز مسرت اتوم اب ساعات شوعتن فرقان دولار كخفلو زصنحو تحوت محيا زلوم سرحتنياتات اب ساعات 15 دولار كخفلوم بزيكازي بريزيدنت بايدن دخاتات سدرابيتات ناي مغب حاجز كغبرلوم وسان حليفولوم ناب كالت حستو كنسجر بمخنيات تبتقراي تخصيتو زولو قلولاون مزنبالن أوارح دهاي سدرؤم كرخبو زي كالو أبا حقرات أوروب عن أمريكان زركبو تقارو بتخونتات كم زشاقلو يزاربو قليومون درو قدايات كم زخونو يقلتوم سلام كما يتخونو شماي مبراتو حقوسي بهال أو يونايتد ستيتس كعاي أمد كما جمرت حدار جميرو أو تقرأ بذكار زلو طورنات مهنات عدي ولاديتي كابتن مدحانيت سانو مدحانيتهم وديهم زموتو وغناتنا حانتيا عدي كابكر مشدشت عامت جميرا مغلاب ذركب عايدر هوسبيتال ورحا وقت التلنا قورتن مدحانيتنا تقمتني اتنبرنيرا طورنات نتجمر نورحا وقت التلان مدحانيت ريفل مقوارن كل تسومني ترفانيرو تخونقن مقعزيان بانكن تعاسيو فارماسيتات تساريقهم هوسبيتالاتون كلن أم حاسير قزيس لزعنوا عدي دكتورات تمهر اللغة مدحانيت تجزل عدل كيرخبت ديسمبر 15 عرفة أنا ندي نمود داتا أولاد أصلهم ودي مسيخاندو ودخاري نموخ سعمو ناولت كل ذات المنن نيرة دهونا جن أنا ون قصد أسبوت هدي كيراهو هدي ون نولادي كيس عمتو بنفقة سلاليمنا بز مخنيات أب أوان كينات كجات مزخل سن البنا وزعطي كما يكنكلا خلو نخل زبل قدما يكفل معدا بعلميا سن البنا تمالي أقربنا بمبارنا يذكر تخلى مريم بخيت نكيلا سن البنا يوحنس فرديناند أزراري بولو أبزوان بزح سب منتجني أو نسدرو أم حجاز سن أمراو حجاز أم هاب توافيرو كهلي خلي انتاي مخرج لكم وحجنتها لهم مسلكة እቲ ሽግራቶም መጀመርያ ምእማን እቲ ሓንቲ ክገብራ ዝኽእል መጀመርያ ኣብዚ ግዜ እዚ ናይ ገንዘብ ሓገዝ እዩ ናይ ሞራል ሓደ ሰብ ተሸጊረ ይኽብለካ ከሎ ኖ ኣይትብሎን ኢኻ እቲ ቋንቋ ናይ ሰላም ክነማሕብሎ ኣለና እቲ ቋንቋ ናይ ሰላም እንታይ እዩ ዝበደለ በደሉ ፈሊጡ ይቕሬታ ይሓትት እቲ ዝተበደለ ኸኣኒ ይቕበል ማለት እዩ ዝረግአ ሰብ ሰላም ይህበካ ዝረግአ ሰብ نفسه يتأمامن زرق أسب يقرأتها حتى راي انتاي كتب له تدلي على مودة أنا انتاي أخبر زدلي بفلاي بسنكزنا يتقرأي كوينات يخون إثيوبيان بلون أناون لكي منالو أبدأ زلنا اتمحبراو هيواتنا ببوليتيكا بجاهم أين عقل نازب هذا سب نقافا يخون تقاوما يخون إذن هايول كويو أما محبراو هو نفلد أب 9 شمنتن كوينات مستوى العباد مه جزح محبراو هيواتات أب والكسب آتيو تقراوا يديو أم حراي الكاخر قدس يبلون ده كسباتينا حبشاينا ونزيرنا احنا إريتراويان بالنا من السودان يتأساسر مس إثيوبيا تأساسر بتتحتون مش جيبوتي قنون مس هاجرات عرب يمن دي سعود عربية حجي أبزي اتمحبراو نجر سعرن تسعرن سلزي بلو بفلايزم أبدأ جزلنا زكو 5 حالات سلزخوني زود إيرتراديو تجراواي دي أم حرايلكا سلئي كي مقوار نجزء رخاء عنايب زي محبراو مرباش أبت خستيانات آتيو عجبو تنتنا يقبرني مبتتانا مزيلو أبس درابيتات آتيون سبعين سبيتن فقروم داخرو يلومبر تقراواي مسير تراوي تمريخ هولي يزلو ينريو لنا ولا محرتيت تكون سبيتو بب زلنا صبوق نحسب صبوق قبرخ نقبر يمحسن يغني لي
عباي بريطانيا بسنكسي أبدو بأفريقيا السرعي حدش عينة كورونا فيروس قبل تنزانيان ديمقراطية ريبابليك كونغو زمتو جاشو قبل مع التجميرون بهاجرا كي أوتو كم زأوجت وانا صحف موقع عزيات هاجر جراند سابساف ليتولو زي خبركم سمعتنا نلو مزنا برنامج دلوات نزيوم يمثلون يروم توساخي أب مربب حبريتانا ناي فيسبوك أدراشانا كترخبو كم تخلون الزخاخر بمسندان بمقربن حنا زراتون مسك حسايتول دبرهان بمداي تكنيك ديفيس ماسارو حبيرناكم أمسينا سسنا يتمنينا لوام قدام سنبتي